مشاهدي الكرام، مرحبا بكم مرة ثانية في فيديو جديد. الفيديو ديال لا كومونيكاسيون ولا اكتيفيتي اورال عفوا. العنوان ديالو هو كومون سا بوس. غادي نبداو الدرس ديالنا. الاكتيفيتي اورال، لوبجيكتيف ديال هذا الدرس هو دوموندي اي دوني دي زيكسبليكاسيون سور لا فوري. دوني نعطيو ودومونديو نعطيو دي زيكسبليكاسيون، يعني شروحات بالنسبه للغابه. كومون سا بوس، معروف شنو هو كومون سا. اول شيء كنشوفوا لا فوتو، التصويره اللي عندنا هنايا. التصويره، اول حاجه كيقول لك الاستاذ، كيقول لك اوبسيرفي بيان ليماج، يعني شوف جيدا الصوره. السؤال الثاني كيقول لك كو فواتو سور سيت ايماج، شنو كتشوف هاد الصوره هذه. غتقول ليه جو فوا دي زونفون اي دان اوم اون يونيفورم. ارى ثلاث اطفال ورجل يرتدي بدله. بدله كتبان بحال البدله ديال العسكر، هي بدله. غيقول لك ثالثا كفون لي كفونتيل. ماذا يفعلون؟ تقول لهم ils sont peut-être en train d'en balader، ربما يتجولون dans la forêt. ils sont peut-être en train d'en balader dans la forêt، يعني ربما يتجولون في الغابة. en sortie indicative ou bien en sortie indicative، يعني ربما يكونوا في خارجة دراسية أو خارجة تربوية، لأن كنلاحظوا الطفلة هزة واحد الدفتر وهما كيسولوا هاد الشخص هذا. pour préparer un objet d'école، ربما هما في خارجة دراسية باش يبريباري واحد البحث ديال المدرسة. غيقول لك كو بوتيتر سو مسيو، من هو هذا الشخص في نظرك؟ غتقول بوتيتر غارد فوريستيك، هو تنقولوا ليه حامي الغابه، ولا الرجل اللي كيحرس على الغابه، حارس الغابه. غيقول لك عاوتاني سؤال اخر، كومون سابيل سيت فوري، يعني ما اسم هذه الغابه. غتلاحظها، غتاخذها من هنا. غتقول ليه il s'appelle la forêt de معموره. غيقول لك عاوتاني à ton avis que demandent les enfants là monsieur، في نظرك ماذا طلب الاطفال من هذا الرجل؟ غتقول ليه les enfants demandent à ce monsieur des informations sur la forêt، هاد الاطفال طلبوا معلومات حول الغابه. الان غادي نمروا هادو بعض الاسئله اللي ممكن يسولهم لك الاستاذ انطلاقا غير من الصوره ومشاهده الصوره. الان غندوزو لا بواطامو هي كلمات علبة الكلمات بهذا المفهوم ممكن نسميوها. غادي نشرحوا بعض الكلمات هنا. لي مو انتروغاتيف، يعني الادوات الاستفهام. كومون هي كيف، او اين، كومبيان يعني هي كم، كون يعني متى، اكيل مانيير باي طريقه، بوركوا لماذا، دو كوا يعني ديال اش مثلا، ولا من اجل ماذا، كيل هي اشنو مثلا، ولا شنو بغيتي نقولوا مثلا، ولا الى اخره. بور دوني دي اكسبليكاسيون يعني شروحات. باسكو كار لان، بور ديسيني للاشاره ولا ادوات الاشاره. سي هي ان، سو سون هي انهم، إل بيان ال هي او هو، نصم يعني نحن عندنا، ولا إليا عندهم، إلزون عندهم هم. هنا ليكسيك دو لا فوري، يعني معجم الغابة. لي نو يعني الأسماء، لا فوري هي الغابة، لي زغبغ الأشجار، لا باتاج هي قطع الأشجار، لو بوا هو الخشب، لي زيتر فيفون هي الكائنات الحيه، لا ريشيس ناسيونال يعني الثروه الوطنيه، تنقولوا الغابه هي ثروه وطنيه، لا ريسبونسابيليتي هي المسؤوليه، لو ليفر هما الارانب، لو غونار هو الثعلب، لي زيسبيس انيمو هي لي زيسبيس الحيوانات، لو غارد فوريستيك هو حارس الغابه،
هنا عندنا لي فيرب يعني الأفعال. بروتيجي هي حافظ، بريزيرفي حمى، ديتروير هي هدم، بروندر فو يشعل مثلا شعل العافية ولا. ابغيتي هي آوى، اكسبليكي هي شرح، وانديكي هي يشير ولا. اذا هذا فيما يخص لابواط امو. الان غادي نمروا لو ديالوغ. لو ديالوغ باش نقراو عليكم لو ديالوغ ديال هذا النص. اذا غنبداو اذا هذا هو لو ديالوغ. اذا غادي نبدا معكم. غادية إيطو إبراهيم visite la forêt de Marmora. Brahim: Bonjour, monsieur le garde forestier. Pouvez-vous expliquer le rôle que vous jouez dans la forêt Marmora? Le garde forestier: Je fais attention à ce que la forêt ne prenne pas feu et je veille à protéger tous les êtres vivants qu'on y trouve. Radia: Contre quoi est-ce que vous devez protéger la forêt? Garde forestier: Je dois la protéger contre l'abattage non réglementé des arbres. Ito: Pourquoi est-ce si important de ne pas détruire la forêt? Garde forestier: La forêt est une importante réserve de bois. Avec le bois, on fait des meubles, des maisons, du papier. En plus, les arbres nous donnent l'oxygène que nous respirons. Ito: Qui sont les êtres vivants qui vivent dans la forêt? Garde forestier: La forêt de Marmora abrite toutes sortes d'espèces animales, comme des oiseaux, des lièvres et des renards. Brahim: On sent prendre soin de la forêt et de la responsabilité de tout car elle est utile à nous tous. إذا هذا فيما يخص لو ديالوغ. الآن غادي نشرحوه كلمات بكلمات. إذا باش نفهموا الديالوغ ديالنا. غادية إيطو إبراهيم فيزيت لا فوري دو معمورة. إذا راديا وإيطو وإبراهيم ثلاثة بهم فيزيت يعني زاروا غابة معمورة. إبراهيم اش قال إبراهيم؟ بونجور مسيو لو غارد فوريستيي. إذا صباح الخير سيدي حارس الغابة. Pouvez-vous expliquer le rôle que vous jouez dans la forêt معمورة؟ Pouvez-vous يعني هل يمكنك expliquer أن تشرح لنا le rôle يعني الدور que vous jouez الذي تلعبه في dans la forêt de معمورة في غابة معمورة. الدور الذي تلعبه في غابة معمورة. غارد فوريستيك شنو قال ليه؟ Je fais attention أنا أراقب ولا كنرد البال اسكو لا فوري أن الغابة ne prenne pas feu يعني لن تشتعل فيها النار. Et je veille هي أحرص à protéger tous les êtres vivants. أحرص على أن أحمي tous les êtres vivants يعني جميع الكائنات الحية qui on trouve التي نراها في الغابة اللي كنوجدوها في الغابة. غادية شنو قالت ليه؟ Contre quoi est-ce que vous devez protéger la forêt? قالت ليه ضد ماذا يجب أن تحمي الغابة. Garde forestier: Je dois la protéger contre l'abattage non réglementé des arbres. قال ليها يجب أن أحميها ضد l'abattage قطع الأشجار، قطع non réglementé قطع الغير قانوني للأشجار. Ito: Pourquoi est-ce si important de ne pas réduire la forêt? قالت ليه لماذا مهم أن لا نهدم important de ne pas réduire أن نهدم الغابة. La garde forestier: La forêt est une importante réserve. قال لها الغابة هي مكان مهم للخشب de la bois. Avec la bois إذا بالخشب بالخشب on fait des meubles on fait des meubles des meubles هما المريوات des meubles des maisons يعني
les maisons هما المنازل دي بابيي يعني الورق en plus les arbres وأيضا الأشجار nous donne l'oxygène que nous respirons. الأشجار تعطينا الأكسجين que nous respirons الذي نتنفسه هكاك. إذا يطو quels sont les êtres vivants qui vivent dans la forêt. Quels sont les ما هي الكائنات الحية التي تعيش في الغابة. garde forestier. La forêt de Marmora abrite toutes sortes d'espèces animaux. قال لها غابة المعمورة abrite. ما معنى abrite؟ هي تأوي جميع toutes sortes جميع أنواع الكائنات أو لا جميع أنواع الحيوانات مثل العصافير des oiseaux et des lièvres. lièvres هما الأرانب et des renards والثعالب. إبراهيم en somme قال لها على العموم prendre soin de la forêt يعني أننا نحمي الغابة et de la responsabilité de tous. إذا قال لها هي مسؤولية الجميع car لأن elle est utile à tout car لأنها مهمة لنا جميعا utile à nous tout. إذا هذا فيما يخص شرح الديالوج. الآن غنقرأ الديالوج ببساطة وبشكل يعني بشوية. Le dialogue. Radia Ito Ibrahim visite la forêt de Marmora. Ibrahim. Bonjour, monsieur le garde forestier. Pouvez-vous expliquer le rôle que vous jouez dans la forêt Marmora? Je fais attention à ce que la forêt ne prenne pas feu et je veille à protéger tous les êtres vivants qu'on y trouve. Radia. Contre quoi est-ce que vous devez protéger la forêt? Garde forestier. Je dois la protéger contre l'abattage non réglementé des arbres. Pourquoi est-ce si important de ne pas détruire la forêt? La forêt est une importante réserve de bois. Avec le bois, on fait des meubles, des maisons, des papiers. En plus, les arbres nous donnent l'oxygène que nous respirons. Ito, qui sont les êtres vivants qui vivent dans la forêt? La forêt de Marmora abrite toutes sortes d'espèces animales, comme des oiseaux, des lièvres et des renards. Brahim, on sent prendre soin de la forêt et de la responsabilité de tous, car elle est utile à nous tous. إذا هذا بخصوص قراءة النص. إذا الآن غادي ندوزو ونمرو جيكوت et je comprends. إذا السؤال الأول قالك écoute le dialogue. إذا نسمعوا الديالوج ونجاوبوا على الأسئلة. Qui sont les personnages? إذا les personnages هما غادية إيطو إبراهيم et garde forestier. إذا هذا هو الجواب. Les personnages غادية إيطو إبراهيم et le garde forestier. إذا غتكون واحد له هنايا. إذا le garde forestier. السؤال الثاني أو الرابع qui demande des explications sur quoi؟ إذا من طلب الشروحات ومن أجل ماذا؟ إذا إبراهيم qui demande des explications. إذا إبراهيم هو اللي طلب des explications الشروحات. إذا sur le rôle qui joue le garde forestier يعني حول ماذا؟ حول الدور الذي يلعبه حارس الغابة في الغابة. إذا هذا هو الجواب. إبراهيم qui demande des explications sur le rôle qui joue le garde forestier. إذا هذا هو الجواب. إذا غنمشيو سانكيامون كي دون لي زيكسبليكاسيون. شكون اللي عطى الشروحات أو الشرح؟ سي لو غارد فوريستيي كي دون لي زيكسبليكاسيون. إذا سي لو غارد فوريستيي كي دون لي زيكسبليكاسيون. إذا غنمشيو سادسا كيل لو رول دو غارد فوريستيي يعني شنو هو الدور ديال حارس الغابة. Le rôle du garde forestier fait attention à ce que la forêt ne prenne et aussi protéger la forêt et les êtres vivants. إذا الدور ديال اللي كيلعبو حارس الغابة هو fait attention أنه يرد البال à ce que la forêt ne prenne أنها ما تستهلكش ولا ما تحرقش إلى آخره. et aussi protéger
لا فوري et les êtres vivants. أيضا حمايتها وحماية جميع الكائنات التي تحويها. إذن هذا فيما يخص هاد الحصة هذه ديال كومون سابوس لا فوري. شكرا على حسن متابعتكم، وايضا ما تنسوناش بالتعاليق ديالكم باش ما نبخلوش عليكم بجميع جميع لي زانفورماسيون اللي عندنا. الى اللقاء في فرصة قادمة.